السلام عليڪم يا علي مدد. جيئن ته دوستو مان آهيان توهان جو پنهنجو سنگر مولا عمران علي چانڊيو. اسان اڄ شاداب اسٽوڊيو ڪراچي ۾ آهيون ۽ اسان اڄ نعت جي رڪارڊنگ ڪئي آهي. نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ اسان نعت ڪئي آهي. انشاء الله سنڌ واسين کي سڀن جي عنقريب رليز ٿيندي. وڌيڪ سائين ساگر شاهه اسان جي هن رڪارڊنگ جي باري ۾ ٻه الفاظ ڳالهائيندا. السلام عليڪم يا علي مدد سري پيرا دوستو مان آهيان سيد ساگر شاهه جيئن ته ادا عمران هڪڙي نعت رڪارڊ ڪئي آهي تمام گهڻي خوشي ٿي گانا گيت ته هر ڪوئي ڳائي ٿو پيو باقي ان کان علاوه هي نعت رسول مقبول صلي الله عليه وسلم يا جيڪو آهي سو حمد باري تعالي اهي شيون به ضروري آهن هي اهڙيون شيون آهن جيڪي سڄو سال سدا بهار هونديون آهن گانا ته هلي ڪري ختم به ٿي ويندا آهن ۽ سڀني کي ڪوشش ڪرڻ کپي اسان به ڪيون پيا ڪوشش توهان به ڪيو ۽ الله ڪندو توهان کي ادا عمران جي هي ڪوشش تمام گهڻي پسند ايندي. ۽ اشفاق ڀائي ٻه الفاظ ڳالهائيندو نعت. انهون ني بهت اڇي نعت پڙهي هي اور آپ لوگون ڪو پسند آئي گي اور اسي طرح جو هي نا گاني تو ڪرتي رهتي هين ساري نوحي بي اور نعتي بي رڪارڊ ڪرين ٿوڙا سا دين ڪي طرف بي جو هي نا مائل هون تو زياده اڇا هي السلام عليڪم. ٿورو توهان کي نعت جي ڪلپ ٻڌائينداسين سائين. ها بلڪل. حسن حسين ڪي نانا نبي ڪي ملي ڪي رات ملي مجهه بي ڪي ملي ڪي رات ملي مجهه بي ڪي ملي پياري نواسون ڪي ڪي رات ملي پياري نواسون ڪي مجهه بي ڪي ملي پياري نواسون ڪي ڪي رات ملي پياري نواسون ڪي بس اتنا ڪرم فرمانا مجهي اپني شهر بلانا اي حسن حسين ڪي نانا اي حسن حسين ڪي نانا.